السلام علیکم۔ سریاں رہاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے، چاول دی فصل رہاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے، امبیں دا باغ لاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے، مالٹے دا، کنوں دا باغ لاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے۔ اوندا ہک اپݨا طریقہ کار ہے کہ تساں بیج سٹیندے وے یا ڳٹکاں سٹیندے وے کہ او چھوٹا چھوٹا بیجا تیار تھی ویندے۔ او کجھ مہینے یا کجھ سال وچ او جوان تھی ویندے تے اوندے نال ولا تساں سریاں رہیندے وے، امبیں دا باغ ہی رہیندے وے، مالٹیں دا باغ ہی رہیندے وے۔ اڄ میرے کوں ہک بندے کال کیتی ہے تے اوں آکھیا اساں سریاں دا بیجا رہائے سے، حالی تک چاول نہیں آئے۔ ٻیا بندہ ہک آکھی پیا کہ اساں امبیں دا بیجا رہائے تے او امب نہیں چیندا پیا۔ ٻیا ہک بندہ ہی فون کیتی پیا سرگودھے چوں، اوں آکھے میں کنوں دا، مالٹیں دا بیجا رہائے۔